እሺ ተማሮ بالحلف ክፍለ ጊዜና ታይና ሪና ነርና ብዛዕባ ድግማ ኣብ ኢንቲጀር ኢና ነርና ታይ ማለት እዩ ድግማ ኣብ ኢንቲጀር ድግምና ነርና ማለት እዩ በሻድሸ ክፍለ ተማርናዮ ድግምና ነርና ኢንቲጀር ካብ ይጅምር መጀመሪያ ይውል መወዳእታውን ይውል መበቀል ግን አለው ካብ ዜሮ ኒየማን ተኸና አሁንታ ንረክብ ናታቶም ናዞም ዜሮን አሁንታን ተጻራሪኦም ኸዓ አሉታ ንረክብ ስለዚህ ሰለስቲኦም ዝሓዘ አሉታ አሁንታ ባዶን ዝሓዘ ኢንቲጀር ኢልና የነርና ዜድ ይውከልና የነርና ጽቡቅ ሎማዓንቲ ታይና ክንርኢ ሎማዓንቲ ንርኢ ኸዓ ብዛዕባ እኩብ ርትዓዊ ቁጽርታት ኢና እኩብ ርትዓዊ ቁጽርታት ማለት ታይ ማለት እዩ እና ክንርኢ ከም ተለመደ ቅድም ርትዓዊ ቁጽርታት ዲፋይን መዛርና ወይ ትርጉም መሃብና ንጥፈታት እስትንርኢ ነዘሙ ዝኒው ንጥፈት ንርኢሞ ይሕግዘና ዶ ይኾን ለርትዓውያን ቁጽር ለብል ክንርኢና ሕቶታት ተብዝሎ በዚ ክንመልስ ኢና ማለት እዩ ቁጽር ሓደ ታይ ይብል ነዞም ስዕቡ ብመልክዕ ሀ ኣብ ርእሲ ለ ጽሓፉ ይልና ሀ ኣብ ርእሲ ለ ሀ ኣብ ርእሲ ለ ጽቡቅ ሀ ኣብ ርእሲ ለ እስቲ ብዛዕባ መጀመርያ ሀ ኣብ ርእሲ ለ ታይ ሃም ልብሃል እናራቀር እዚ ሀዚ ቆጻሪ ኢና ንብሎ እዚ ሀ ቆጻሪ ንብሎ እዚ ለ ኸዓ ታይ ንብሎ ረቑሒ ንብሎ ዲኖሚኔተር ማለት እዩ እዚ ቆጻሪ እዚ ረቑሒ ቆጻሪ ረቑሒ አባ ቆጻሪ ረቑሒ ኩል ግዜ ኣብ ላዕሊ ዘሎ ቆጻሪ እዩ ኣብ ታሕቲ ዘሎ ኸዓ ረቑሒ እዩ ስለዚህ ብቆጻሪ ብረቑሒ ዓይነት ኣጽሓፋ ጽሓፊ ነና መጀመርያ ሕቶና ሀ ታይብል 3.25 ላምታይ ቀይር ይብለኒ ላብ ሀ ኣብ ርእሲ ለ ዓይነት ጽሓፎ ይብለኒ ጽቡቅ ኣብዚ ልሕግዘና ነገር ሓደ ነገር ንዮ ደሲማል ነምበር እዚ ደሲማል ነምበር ይባሃል ብነጥቢ እንገልጾም ሁሉም ቁጽርታት ደሲማል ነምበር ይባሃሉ ድሕሪ ደሲማል ነምበር እንደ ቁጽርታት አለው እዩ ድሕሪ ደሲማል ነምበር እንደ ሆኸያት አለው ክልተ ሆኸያት አለው እዞም ክልተ ሆኸያት እዚኦም ንምንታይ ክውክሉልና እዮም ለሓንቲ ሆኸ 10 ያ ካልኣይ ሆኸ 100 ያ ሰለስተ ሆይቶና ሽሕና በለ ይኸድሎ ማለት እዩ ስለዚ 325 እንተ ደኣ ላው ቁጽር ቅይራት ኣለኹ ታይ ክኾን ማለት እዩ ክልተ ሆኸ ነኒ 100 ኣብ ርእሲ 100 ይኾንሎ ማለት እዩ ረኸም 100 ኣብ ርእሲ 100 ሓደ እዩ ሓደ ምስ 3.2 ምስ 3.25 ተራዊሕና ኸ በዓሉ ቁጽር ይበጽሕ እዩ ስለዚ ኣብ ምርባሕ ጽልዋ ዘይብላ መንያ ሓደ ቁጽር ያ ንዓ ተጠቂምና 100 ርእሲ 100 ጌርና ለምንታይ ኢኻ 100 ርእሲ 100 ተጠቂምና ለምንታይ ዞም ቁጽር እዚኦም መሪጥና 1000 ርእሲ 1000 ወይ 10 ርእሲ 10 ይነገብር እንተዳኢልና ኮይና ድሕር ነጥቢ ክልተ ሆኸ ስለና ኣለዎ እዮም በዓል ክልተ ሆኸ ተጠቂመ ዘለኹ ስለዚ እዚ እንድሕር ኮይኑ ዝቁጽሩ እዚ ነዚ ከራውሓት ኣለኹ 325 ኣብ ርእሲ 100 ኮይነለይ ማለት እዚ ብመልክዕ ምን ገሊጸዮ ብመልክዕ ሀ ኣብ ርእሲ ለገሊጸዮ ኣለኹ እዩ ለ ሓደ ሙሉእን ሓደ ርእሲ ክልተን እንታይ ይኾን እዩ ኣብዚ እዘው ዝኒኦ ቁጽሪ ሕዋስ ቁጽሪ ይባሃል ዝሕዋስ እዚ ቁጽሪ ናብ ግቡእ ጉዚ ክንቕይሮ ኢና بالحلف ኣብ ሕቶና ታይ ርኢና ነርና ግቡእ ጉዝን ዘይግቡእ ጉዝን ኣብነት ሃብሉ ነይሩ እዩ ስለዚ ግቡእ ጉዚ ንቕይሮ ኢና ግቡእ ጉዚ እንትንቕይሮ ኮይና እዚ ክንበተሎ ሓደ ፈረቃ እዩ ግን ለግቡእ ጉዚ ክንቕይሮ ተለና ክልተ እንትራብ ሓደ ሓንቲ ድማር ሓደ ለ ዝቁጽር እዚ ሕዋስ ኢልናዮ እንድሕር ሕዋስ ኢልናዮ ኮይና ዝሕዋስ እዚ ላብ ክቕየር ክኽእልንዮ ላብ ግቡእ ጉዚ ክቕየር ክኽእልንዮ ስለዚ ግቡእ ጉዚ ክቕየር ተሎ ክልተ እንትራብ ሓደ እንትድመር ሓደ ኣብ ርእሲ ክልተ ክልተ እንትራብ ሓደ ሰለስተ ኣይምን ክልተ እንትራብ ሓደ ክልተ ትድመር ሓደ ሰለስተ ኣብ ርእሲ ክልተ
لابه تغيرنيو لابه أبرسي لا تغير له مالتي ماشي ح خعتا يبل حتا يبل قالوا تا حدا نتبي شدشت يبل قالوا تا حدا نتبي شدشت إذا قالوا تا زئا كم زلا تخون حدا نتبي شدشت دحر نتبي هندي هو خيرنا حدا سلازي حدا نتبي شدشت انت الراوح 10 رؤسي 10 تخون له زين زين كنا راوحته لنا قالوتا 10 شدشته اب رئسي 10 زين بملكع اب رئسي لا تغليص له يفخس يخدو اي يخديو ግን بملكع اب رئسي لا غليصنا يلنا حدا تمهراي ازينا مبال مبت الله مكنياتم تحتو تايل لا ملكع اب رئسي لا ግለጽ ይብል አይ ነው ክነፋኽሶ ኢና እዚ ልምድ ከለና ነው መፈኻስ እንድሕልል ኮይና ከዓ ክነፋኽሶ ለኺና በህንደይ بخلته شمونته زقالوتا كم زلا شمونته بخلته حموشتيلنا كنسرح نخلينا مالتو سلازي ابزون 10 قالوتا 10 6 10 ون مبال نخلينا قالوتا شمونته بس حموشتون مبال نخلينا لمنتاي خلتيهم مع رسول الخير خلتيهم تمداطن تسبل الخير برافو ما خاطا يبل 4 زوزني حتى نواقد حرت مصنايا 4 بملكع غوزي غلصو خبر اسله بملكع خبر اسله غلصو تايلني تايل بالهجنيني لخونه يكون قطري ابرس حداي لخونه يكون قطري ابرس حداي لخونه يكون قطري بحد الترابحي سلازي 4 ابرسي حداي لصح لخونه يكون قطري ابرسي حدث لصونه ر حدا برئسي خلته انت دمر بادو نتبي شدشته مالت تاي مالتي ببصح ملكو كنسرح نخلينا بالتمچينا كنسرح نخلينا مالتي مجمريا دوزاوزنيا قلال لو دسيمال قيرنا كلن لو دسيمال قيرنا كاولاو كوزي مقيار نخلينا ويم زي الا كوزي قيرنا تدميرنا لاب كوزي مقيار نخلينا سلازي ايوني يطعمنا بابايه بكل حنت ملحي زيانو زلخو ازاوزني افرقي 0.5 تقلل ስለሆነት ምዚ አደሚርና ላም ጎዚ መቀየር ይሻናል ብሎ ሐላያ ስለዚህ ሓደ ብስ خلته ማለታይ ማለት ፍርቀ ማለታይ ማለት ባዶ ነጥቢ 5 ማለት ባዶ ነጥቢ 5 ኣብዝ ኸንደ የለኒ ባዶ ነጥቢ 6 ለኒ ስለዚህ خطي ክድመርተሎ ባዶ ነጥቢ 5 እንትድመር ባዶ ነጥቢ 6 እንደይመጽ ሓደ ነጥቢ ሓደ ይመጽ ሓደ ነጥቢ ሓደ ድሕር ነጥቢ እንደሆ ኸየለውኒ ሓደ ስለዚህ 10 ورس 10 بمتقام تاي نغبر تلعلواي ابرس حدا تاينا لنا لخون يكون قطري ابرس حدا يلنا ስለዚህ ሓደ ነጥቢ ሓደ እንተራብ 10 ሓደ ይመጽ 10 ሓደ ኣብ ርእሲ ሓደ እንተራብ 10 እዚ ታዩ ለተፋኸሰ ቁጽሪ እዩ ማለት እዩ እዚ ለተፋኸሰ ቁጽሪ ማንታይ ማለት ለተፋኸሰ ቁጽሪ እቲ ናይ መጨረሻ ናይ ሓባር መራብሒ ስለሌለው ነው ናይ ሓባር መራብሒ ይሁሉም ስለዚህ حوار مرابح يولومي غبو غزيوم تغيرنايم لنا نمጨረሻና 11 ወርሲ 10 በመልከዕ ህብር ስለተገሊጹና ምን ነገር ነخلينا ማለት ነው እሺ ለቁጥር ክልተ ንخد እንደገና ቁጥር ክልተ ታይብለና ዝኾነ ኢንቲጀር በመልከዕ ህብር ስለ መጽሐፍ ይካአልዶ እዩ ዝኾነ ኢንቲጀር ክልተ ዝኾነ ኢንቲጀር ታይልና ነርና ኢንቲጀር ካበይ ይጅምርና ነርና ባዶን አውንታን ናቶም ተጻረርት ናቶም ተጻረርትን ይልና ጽቡቅ ስለዚህ ነው ጽስቲ አሉ ተخلተ ኢንቲጀር አልተخلተ ኢንቲጀር ስለዚህ አሉ ተخلተ بملكع حبر اسلس مصحف يكالدو يلنا هو ابرسي حدا نقورن خلينا هو ار تخلت ابرسي حدا نقورن خلينا
رقحي منيو ها وصاري منيو ها رقحي منيو لا سلازي وصاري برسي رقحي أورسي لا مصحفي كالدو من هالو حدا هو أورسي حدا كلهم بادو برس حدا ايو حداون أورس حدا ايو خلتون أورسي حدا ايو سلازي هاونا الأصلو مالتي زين كابزتاينا نردا لخونه يكون انتجر بملكع هابرس لكتصحف يخلي لمنتاي لخونه قصري أورسي حدا إلهم سلال رأنا يوم أوزوز ميا قصر مديسنا نيرنا 4 سي بملك هابرس اللي حد هابرس اللي قلصوت لنا 4 برس حدا لنا يوم لمنتاي لخونه يكون قصري لخونه يكون قصري أورسي حدا سلال لخونه رقحيهم حدا سلال لخونه صبو قصر سلسم እዞም ዝስዕቡ ስሉስ ኹርናዓት ረአዩ ጽቡቕ እንዴ ስሉስ ኹርናዕ ነና 1 2 3 4 5 እንዴ ተቀለመ 3 ዘይተቀለመ እንዴ 2 ካብዚኦም ይብል ቁጽሪ ሀ እቶም ዝተቀለሙ ስሉስ ኹርናዓት ዝተቀለሙ ስሉስ ኹርናዓት ክንዴ ክፋል ጠቅላላ እቶም ስሉስ ኹርናዓት እዮም ከዚ መን ኢና ነዋዳድር ለና ዝተቀለሙ مس تقلال لاي استقلوا متى يخونوا منيو وصاري تقلال متى يخونوا رقحي سلازي وصاري رقحي خلينا نفلط نخلينا كاوزي مالتيو زين استقلوا هندي استقلوا تقلموا استقلوا هندي 3 هذا خلت 3 تقلالا هندي تقلالا كندي 5 سلازي كندي خفال يوم ندحلنا خوينو ازوم 3 زيوم كام هندئي 3 لموصوس كام 3 تقلموس كام هندئي يوم يلنا له 3 تقلمو ما كام هندي يخونو مالتيو كاب 3 كاب 5 3 تقلمو زتقلمو 3 زي تقلمو خاء يخزي زي تقلمو خاء زي تقلمو زي تقلمو يوم زي تقلمو خندينا زي تقلمو حاجة خلته لنا كم هندي كم تقلالا كندي 5 سلازي نازمو زنيو خفالات كنرت لنا تاي مصلنا له مالتي خلته راسي 5 خلته راسي 5 يكون له سلازي زتقلمو خفال هندي نازم تقلالا يوم 3 رس 5 يوم زي تقلمو خفالنا زتقلالا كندي خلته راسي 5 ايو زيو نطفت حاجه نطبي خلته موز ندحر خوين نطفت حاجه نطفي خلته قطتا لاينا خنات مالتيو تون ملسن 4 نزوم سعبو حتوتات ناب حواس قصري قيروهم ها 5 ورس خلته لا 39 ورس 4 ح 26 ورس 9 ما 17 ورس 10 قصر خلته نزوم سعبو حتوتات ناب زي قبو جوزي قيروهم ناب زي قبو جوزي قيروهم ها 3 ملئن 1 ورس 4 لا 4 ملئن 2 ورس 5 ح 3 ملئن 7 ورس 10 ما 1 ملئن 9 ورس 100 قصر 3 زوم صعب حتوتات تمطاط انت جوز مخانم اريو 6 ورس 8 10 خلته ورس 16 24 ورس 32 46 أبرسي 64 سلدا مزخمني يبقى